केस पकडला यार आता सुगडा राजना कडे जोडला यार तपोस बरो साहेबा दामुंग सब फ्रीड यो इकडे लोर पिझ्झोड अशेरे सको तशे रुग्ण के गोरे शे ब्रोत आगो खुसबियाला जवळ मसे तुम खाय दाव नदीम से तुम खाय ना दा पेला खुजावळ मसे बिया रावळ मसे बिया दिसरा नदीम साहब तुम बल शे शो आगा आगा जे स्पिन जो सर स्पिन ना माछे आगो हमा शो गटिन दाखली की जोड से लगे अल्लाह पर कुदरतुन की भगवती न है कधी के मारा कुछ वाल नो पकडला का हो kana खाला कदा बोले के परतावा दा कैंसर के दा प्रदेशते ना को सही दा दरते मदा अल्लाह शांत गोर हां दा पक्यो अल्लाह कुदरतुन है ता ते सलीमा हां अल्लाह पाक दसे जनावर दي چې داغو کې داسې میخونه دي یار دا شکون نه شکون दा बोस्तर आवडी यार पिसे वर आवडी को مانا باستاله به بیسو کو وختي دا ورته ویل مانا پیس ما ده ته وختي ویل چې زه سبا راځم بل ورځ راځم ته چې پیس راوړ نو هغه بیا پورا یو کانا راوړم مشه پیدا کوم خبره ده پیس نه خلاصيږي پیس نه خلاصيږي 10000 روپے مخالی و ایکس رے کړه درته لیکړه او هغه کیسه ریچګارد نو وته د دې اکسرم ته د دې ایکسرا ما کړه دا به ټوټل پورا رپورټ دل راوړم چودري کړو در ندیم راته لیکلو نه مړه او کنه تا ته ما ها امرای وته لیکلوا او په ګارډن کې مو کړو અમારે થશે ઓકળો મારી જાટોરી થોડે ખસી વિસી પ્રેરા કેવદન પોટલાસ લગાવા સૂરજ મખ સર મારે કરગડે સરો ના સર મળ ના, સર નો સર મળદી કે નો હા દાશે ઉપર દાયો એ મારા કે નહીં રહ્યા યાર નહીં મારે કેવલ નહીં આવે યાર હા આવે તો કે ના દે ઈસા مراي کې نو દાદા ફિરલાય મારા કે રાલા سم د کلاشینکوف ګولې ده ویډیو بس په نت په ورکو ښا او کنه اخو شه ما په ګرانه وري ولی خدای ما په کې سره راولې نو ډاکټر سمای راوستي کنه دا نوم دی ډاکټر فیض محمد فیض الله یار ډاکټر فیض الله ستاسو د کوم علاقې سره تعلق دی